شما گندگانے کہ اسپستی توما اے واجہ بشیر احمد و ناصر علی اے نوکیشاں ارادہ کتا اللہ تعالی کرا کہ ما اے اسپستا توما را زوریں ڈگاریں تہا یا اے بجنیں تہا چنڈاں۔ شما انچو کہ سرپد ئے کہ ہنو بلوچی ءَ ما اے سیزن ءَ گوشاں توم کار۔ توم کار 15 اکتوبر تا 15 دسمبر۔ شما انو چاراں بے بشیر احمد ءَ بسم اللہ کتا۔ بشیر احمد اے اسپستیں تومان چنڈی۔ مرچی یک زبردستیں ولوگے شما شرا گندگان ئے۔ مئے بلوچ ثقافت ءِ توکا اے کوہنیں دود و ربیدگے۔ بسم اللہ۔ اے شما گندگا ئے کہ توما انو چنڈگانے، بشیر احمد اسپست توما چنڈگانے۔ اچھا ناصر، چنچو بجنا دو؟ 9 بجنا سر۔ 9 بجنا۔ اے تو ٹریکٹر کدی آرتا دا شومتا؟ ٹریکٹر چار روچ بی۔ چار روچ بی۔ اچھا، ٹریکٹر ایک ڈگار تی گھنٹہ، چنچو گھنٹہ جا شومگا؟ گھنٹہ ہی وارتگے۔ چنچو؟ یک گھنٹہ۔ یک گھنٹے وارتگے، ہاں؟ جی ہاں۔ اچھا، مرچی کہ تو اللہ تعالی کرا ارادہ کتا کہ یہ اسپست توما تو چنڈے۔ جی ہاں۔ پدا کدی آپی دیے؟ انو آپی دیں پدا۔ پدا انو آپی دیے۔ جی ہاں۔ پدا اے اولی آپ چہ پد، پدا چنچو رندا، چنچو روچ بعد پدا آپی دیے؟ سے روچ بعد۔ سے روچ بعد پدا آپی دیے؟ جی ہاں۔ تقریباً اے کہ توم کہ تو چنڈگان ئے، اے چنچو روچا کیت انت تو وتی یعنی جاگہ سر بیت تو یعنی سمارا دان نو تو رونگ ٹی بی۔ چنچو روچ؟ اے 3 ماہ 90 روچا۔ اچھا، 90 روچا اے نو مکمل بی، ہاں؟ جی ہاں۔ اچھا، اچھا۔ ہمو سال اے شومگ لوٹی ڈگار ایں نا؟ اے نا، ہمو سال نہ لوٹی۔ تو چچو پد ایشارا شومگانے اے ڈگارا؟ ایشی سیمی سال ایں۔ اچھا، 3 سال پد اے ڈگار شومتا۔ جی ہاں، ایشی اللہ تعالی رندی۔ یعنی تو ڈگار شومتا، تو ادے کہ ما شومتی گڑے ڈگارا، اے اسپست تو بچنڈتی اسپست، شریں اسپست را داتگا ایں نا؟ ڈگارا اسپست داتگا تی منا، بلے ایشی کہ ڈگار گئے سیلاپا۔ اچھا، سیلابا گپتا۔ جی ہاں، سیلاپا گئے، سیلاپا کمزور کو۔ اچھا، سیلابا کمزور کتا۔ باری دا نا سیلاپا۔ اچھا، ملپل کی آرتا ہے کہ سینگ مینگ آرتا؟ ملک کی آرتا، ملک کی آرتا، ریک و ملک آرتگے۔ اچھا، ملک و ریک بوتگاں، جی ہاں۔ آرتگاں تے۔ اچھا، شما گندگا کہ بشیر احمد اللہ تعالی کرا ارادہ کتگی، بسم اللہ کنگانے، تومان آستے آستے چنڈگانے۔ ہمی وڑیا اے کہ 8، 9، 10 ڈگاراں، اشان ہمے حسابا تومان چنڈا کن۔ توما کہ انو چنڈیت، پدا ہمے ٹیما یعنی چنڈگا وھدے کہ ہلینے، تو پدا بشیر احمد زوریت تو یا کہ ناصر علی اے ڈگارانا زوریں بجنانا آپ داں۔ پدا تو چکو ہفتگے بعد، پدا 6 روچ بعد؟ اے سے چار روچ بعد۔ اچھا، پدا 4 روچ بعد اے ڈگارا را، اے بجنا را پدا۔ اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ ناصر علی، ترا دیریں ملک گونے؟ ما نہمی سال ایں۔ نہمی سال ایں، ہاں۔ اے حاصلیں پیداکیں؟ نادلیں؟ اچھا۔ اے نادلیں، اے ہما مردیں کہ اے گوکارا پونسات کنگا نا؟ ہاں، ہما مردیں۔ اے ہما مردیں، اے ماہری مردے، اے سرکاری ملازمی بی۔ اور اے دہکانی حوالہ، اے ماشاءاللہ ٹیکنیکل مردمے۔ شما گندگانے کہ ناصر علی۔ اے ہمیش تو، اے تو گپ بجن بس، وھدے کہ ہمے اشکنوک گندوک میں بلوچ بھی ہستاں، دبئی ئیگاں، شما ڈنے گے، شما اے ویڈیو چارگانے کہ مئے علاقہ یعنی تربت چہ درا 29 کلومیٹر چہ یعنی کہتیں گنا و پلانی، گنا و پلانی مردم کہ ہستاں، دہکانکار، زمیندار ہستاں، اے ملکانی سرا محنت حوالہ سک محنت کناں۔ بلے ایشان دیم لہتیں شکایت کہتیں مالی امداد ایشان سک لوٹی کہ مالی پوزیشن ایشانی چون نہ کہ آ وتی ڈگارانی سرا یا کہ ملکانی سرا کار بکناں و خرچ بکناں۔ شما گلیں راج، اگاں شما مسقطا ئے، کسی چارگائیں ویڈیو یا کہ دبئی ئے، یا کہ تو بحرین ئے، یا کہ قطر ئے، یا کہ پاکستان کجام بھی کنڈا شما چارگان ئے، اے لوٹاں کہ زراعت حوالہ مئے بلوچ کہ ہستاں، خاص کر مارا سپورٹ بکناں۔ چنکہ ما وتی ہمے ملک کہ مارا گون ایں، ما آئی سرا شریں محنتی بکناں، مارا آئی سرا شریں ثمرے بملی، وتی چکاں ہم بداراں۔ اور تو اچھا گنیچ کشگانے؟ اچھا، یعنی تو یہ بنداں گنیچ کشان کنے؟ زبردست، زبردست۔ گلیں گوشداروکاں، چاروکاں، شما گندگانے کہ اے نوجوان گنیچ کشگانے۔ ساتھ ساتھ ایشی ہوں ارادہ کتا وھدی کہ اسپست کہ جون جون ردان بی، تو ساتھ ساتھ اے گنیچ کہ ہستیں، اے ہوں بھی انچو ردان بی۔ اے محنتی مردماں، ناصریں، بشیر احمدیں۔ بشیر احمد ما سری گوشتگا کہ گوکے پونساد حوالہ بشیر احمد گوکارا پونساد کتگا۔ اے تقریباً ایشی وتی عمر پیر کتا، ہمے کاشتکاری توکا، ہمے کشار توکا، ہمے ملک زورگ و ملک توکا کار کنگا۔ یک اے محنتی مردمے۔ اے کسانیں نوجوان کہ ہستاں یا کہ کسانیں مردم نزاناں ملک ء کجام چیز کشگی ایں یا کہ کوان ڈگار شر کنگی ایں یا کہ گوکارا چون کنگی ایں، تو سجا بشیر احمد ء را جست کناں۔ بشیر احمد وتی عمر ء تقاضا چی، وتی تجربہ ء تقاضا چی، سجیں مردماناں گوشیگ گوں، آنی رہنمائی کاں، آناں ٹائم داں، آنی کارا کاں۔ تو ہمے واسطہ بشیر احمد ء لوٹوک اے پلانی تہا سک بازیں۔ جندے تقریباً 10، 15 کلومیٹر دوریں لوگے، بلے سجیں روچا کیت ملکائیں۔ شما کسے چارگا ء ڈنی ملکا، اگر زراعت ء حوالہ لوٹے کہ ما کسے را سپورٹ بکناں، وتی قوما را، وتی راجا را، اے محنتی مردماں، بشیر احمد ایں، ناصر علی ایں، اے آئی برات ایں کہ گنیچ کشگانی بندانی سرا۔ نو اشانا سپورٹ بکنے مالی حوالہ ء، تانکہ اے اوں وتی ملک ء سرا سک محنت بکناں، تانکہ آنا شریں ثمرے بیتیں، شریں ثمرے کہ ملیتی آ وتی لوگا داراں، آ وتی چکاناں داراں۔ ساتھ ساتھ آ کہ زمیندارے، آ کہ مالک ملک ء، آئی ہم بھی خوش بگوں، تانکہ اے ثمرا چی ہم بھی خوش بگوں۔ بشیر احمد اے انچو چنڈگانے۔ شما گندگانے۔ اچھا، نوں ما وتی ویڈیو ءَ را ہمدا ختم کنیں۔ شمارا اے ویڈیو چون لگت؟ الم وتی کمنٹساں بدیے، شما کجا چہ چارگانے، شما ہم وتی کمنٹساں بدیے۔ اگاں شما اولی رندا اے چینل سرا اتکگے، کیچ داستان سرا، شما ایشی ءَ را سبسکرائب بکنے۔ شمئے سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ شما نیکسٹ ولاگ انشاءاللہ ما شمارا پیش داراں کہ آئی توکا چونیں ولاگی بی، آئی توکا چونیں سرپدی دیگ بی، شما آئی ہم چارے گوں، گندے گوں۔ انو شمارا ما اجازت کنیں، شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔